من اشاں کہ 240 سپاہ جی۔ کہ روچ مرچی تک کساں نئیتگاں، جی۔ برٹش میوزیم ءَ چہ سنگتاں کشتگاں، آرتگاں۔ ای وت یک بلائیں اے ڈولیں۔ دومی گپ میں یکے ترا اے گوشگ لوٹاں کہ اے وقت ما مئے کرا دنیا جہان ءِ ہرچ لبزانکی بلوچی لبزانک ءِ حوالہ ءَ ہر چیزے کہ شائع بیتا، آ مرچی ریفرنس لائبریری ءَ ریزرو کتگاں، آ اسکین کتگاں اور آ پاریزتگاں۔ واجہ انڈیکس ءِ صورت ءَ باز بلائیں کارے بیتا۔ انڈیکس ءِ صورت ءَ باز مزنیں کارے بیتا۔ ہاں۔ آئی ءِ سئے چار والیم ءَ، بلائیں والیم ءَ، اور آئی سرا واجہ رمضان کار کنگے اور سجاد نامیں مئے سنگتے کہ مئے انفارمیشن سیکرٹری ہیں۔ جی۔ آئی تقریباً دو یک والیم یعنی پدا تیار کتا۔ جی۔ تو اے باز مزنیں کاراں کہ ما کنگا ایں۔ جی۔ سرپد بیتے نا؟ من ہمے سرپد باں کہ ما ادا یک دگہ گپے جنگ لوٹاں، باید کہ واجہ مئے ڈاکٹر صاحب اے گپ بجتے، شاید ذہن ءَ چہ درت کی آ گپ اشیں کہ ہما ٹائم کہ ڈاکٹر مالک وزیر اعلیٰ ءَ، تو مارا لوٹائینتگ تی کہ بیا مشورہ کنیں کہ بلوچی زبان چون اسکولانی تہا وانگ بہ بیت۔ جی۔ ٹھیک ہے نا؟ واجہ ڈاکٹر رمضان ءَ گوشتگ کہ ما چار کتاب سید ریفرنس لائبریری ءَ یکا چہ بگر چار کلاس تک جی۔ ما جوڑ داتگاں اور آ مختلفیں پرائیویٹ اسکولاں وانینگ ہم بئیگا ایں۔ جی۔ ادا ما یک ہبرے ترا زاہد صاحب گوشگ لوٹاں کہ آ کتاب ہمیچو ہیرت چاری کنگ بیتگاں کہ یک جاگہے کہ بز آئی جاگہ ءَ پاچن ءِ پوٹو دئیگ بیتا تو واجہ سبا ءَ گوشتہ کہ یہ بزے و نہیں۔ یعنی تو اندازہ بکن کہ انچو ہیرت چاری ءَ چہ رند ہا کتاب چاپ کنگ بیتگاں۔ جی۔ سرپد بیتے نا؟ تو وقت ڈاکٹر مالک ءَ گوں ما گوشی، اے چارگ باں گڑا۔ ہاں۔ من نزاناں کہ ایشاں شما مکران ءِ ڈائلیکٹ، من گو مسئلہ اے نہیں۔ مسئلہ ایشیں کہ ایشانی توکا کمی بیشی بیت کاں۔ جی۔ باز انچیں لفظ ہستاں کہ کسے پس گوشی، کسے بز گوشی، اے درستیں چیز چارگ باں۔ جی۔ لیکن شرط ہمشی کہ تو ہمت بکن۔ جی۔ سر، ادا نیتانی مسئلہ ہے، ہاں۔ زاہد صاحب، اگر ما ادا پس و بوزے یا ڈائلیکٹ سرا ادا اڑیں، تو من کلا نہ مئے زبان دیما روت شت کت کن، نہ کہ مئے ادب لبزانک دیما شت کت کن۔ مسئلہ ایشی کہ انی ما یک ریفرنس لائبریری، انچو واجہ شما ہم زانت کہ ریفرنس لائبریری کراچی توکا ایں۔ کراچی صوبہ سندھ تہا ایں۔ ما وہدے کہ سندھ حکومت اپلیکیشن دیں، وتی گوشے کہ جی مارا ہما گرانٹ کہ مئے حق ایں۔ انچو شما دگہ اکیڈمی دئیگا اتاں، ادا مارا احسان نہ کنے مئے سرا۔ پدا اے گوشے کہ جی شما چونکہ بلوچی واسطہ کار کنگا ہے، شما بلوچ ہے، لہذا بلوچستان حکومت رابطہ بکنے۔ ما کہ واجہ حکومت بلوچستان رابطہ کریں، آ گوشے کہ واجہ شما اصل صوبہ سندھ تہا ہے۔ ہاں۔ ما وہ نزانے، ما اے کپا ہے، آ کپا ہے۔ بابا، زبان زبان ہے، ہاں۔ بلوچ زبان ہے۔ ہاں۔ تو اگر ہمیں اگر واجہ ڈاکٹر مالک کو چو گوشے کہ بالکل ذرا مرچی سر وزیری کار کت نہ کا، پرچہ مارا جو سے حبا یک زمین مدی ہاں، ما دا وتی لائبریری جوڑ بکنے، مرکز میں ایشے، باقی برانچز میں ہر جا موجود بے، اسی طرح مارا کار کرنے دی۔ جی، باز جوان، گپ دیما نہ روتیں، پرچہ کہ وہد مارا موہ نہ داں۔ شمئے لک منت کہ شما ہمے مراگشا، اوتی صاحب تئی لک منت، ڈاکٹر رمضان بامری تئی منت، غلام رسول صاحب تئی ہم لک منت۔ جی شرفداراں، انچو کہ ما گپا اتیں، سید ریفرنس لائبریری حوالہ بازیں جست مئے ذہنا پیدا بی، شما مراگشا چارگا، شما ہم ذہنا پیدا بی، شے باسک بوگے طریقہ کار، دگہ بازیں سوال پیدا بی، بلے وہد مارا موہ نہ داں کہ ما گیشیں جست بکنیں۔ گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ سمبہینوک منظور ترین ءُ مہماندار زاہد دشتی ءَ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔